ها ته دوستو اڄ مان توهان کي ڳجهارت ڏيندس سر آهي سسي پنهون مان تمام زبردست ڳجهارت آهي ڇا جي ڪري جو اڄ بلڪل مان اڪيلو آهيان هن ڪيلي تي پاڻي وهي پيو توهان ڏسي رهيا آهيو ۽ اڄ منهنجو جيڪو ننڍڙو روشن پاڪستاني جوڙ آهي اڄ ناهي انهي ڪري اڄ مان ڳجهارت ڏيندس به مان پاڻ ۽ ڀڃندس به مان پاڻ. دوستو توهان کي منهنجي پهريان کان وٺي ننڍڙي رڪويسٽ به آهي ته جيڪو به هن منهنجي وڊيو کي ڏسي پيو ته هي منهنجو چينل آهي حاڪم پاڪستاني جي نالي سان ۽ برائي مهرباني سنڌي جيڪي به پنهنجا ڀائر هوندا مان انهن کي رڪويسٽ ٿو ڪيان ته هن منهنجي چينل کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا. ها ته دوستو اچون ٿا ڳجهارت جي طرف سائين ڳجهارت چوي ٿي ته جبل جا جبل جا ڄو نه جيڏيون، جبل جا ڄو نه جيڏيون، آئون مال جي ٿيان. جبل جا ڄو نه جيڏيون، آئون مال جي ٿيان. حضرت سائين جبل جا آهن روڻ، جبل جا آهن روڻ ۽ مال جون آهن روانيون، مال جون آهن روانيون. ته هتي سسي چوي ٿي سرتين کي پنهنجن جيڏين کي چئي ٿي ته رو نه جيڏيون، رو نه جيڏيون ته آئون رواني ٿيان. من هن جو روئڻ ڏسي جيڏين جو اتي ڳجهارت ڏني آ ته جبل جا ڄو نه جيڏيون ته آئون مال جي ٿيان. جبل جا سائين آهن روڻ ۽ مال جي آهن روانيون. چئي ٿي رو نه جيڏيون. انهن کي من جهلي پئي ته رو نه جيڏيون آئون رواني ٿيان مال جون آهن سائين روانيون دوستو توهان کي وڊيو سٺي لڳي ته لائڪ ۽ شيئر لازمي وڊيو کي ڪندا اوڪي سنڌ سلامت ساٿ سلامت مهربانيون سڀني دوستن جون.